والهجوم يستمر، وكرة عالية وخروج للحارس وكرة بالراس، يا جول يا جول يا جول، جول! هو مؤمن عبد الرحيم وضعها في المكان السليم وفي الوقت السليم. جول للعراق، وقولوا معاي: يا رب الثاني جاي، يا رب الثاني جاي. كرة بالعارضة سقطت أمام مهند. الغاية، هذه عرضية أمامية، فرصة ل1-0، هي واحد، هي واحد! نعم نعم نعم، المنتخب العراقي يأتي في الدقيقة الأولى من الوقت بدل الضايع، مهند عبد الرحيم يسجل البديل، الهدف الأول لمصلحة المنتخب العراقي. مهند، مهند ايضا يسجل الهدف البديل لعلاء، ياتي باول اهداف المنتخب العراقي. شوف الاولى بالعارضه، شوف الاولى راسية بالعارضه، رجعت له، هو كملها، هو سجلها، هو جاب الهدف.